السلام علیکم، میں ہاں ملک افضل، ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے، سلامت ہوو۔ اڄ آسمان تے بادل ہن، موسم کافی خوشگوار ہے۔ اللہ سلامت رکھے تہاکوں، تساں ساݙے نال رہسو، تہاکوں اڄ دی مزیدار ویڈیو دا اینڈ تک ضرور کریسوں۔ جی ویورو، اساں ہݨ مرغیاں کوں ٻاجھرا گھتیندے پئے ہیں۔ جی ویورو، اساں ہݨ کبوتراں کوں ٻاجھرا گھتیندے پئے ہیں۔ تساں ݙیکھ سڳدے ہو، تساں ساکوں دعاواں اچ یاد رکھݨا ہے۔ جی ویورو، اساں ہݨ دھاوݨ دی تیاری کیتی کھڑے ہیں، بجلی ہے کینا، اساں بور تے دھاندے ہیں، تساں ساݙے نال رہوݨا ہے۔ جی دوستو، ساݙے مہمان آ ڳئے ہن، اساں انہاں کوں اٹینڈ کیتا ہے، تساں ساݙے نال رہسو۔ جی ویورو، اساں ہݨ روٹی شوٹی کھا گھدی ہے، چاہ شاہ پی گھدی ہے۔ بس اڄ دا ݙیہاڑا، انشاءاللہ سویرے توں سحری تے افطاری کریسوں۔ جی ویورو، اساں ایں ٹائم اپݨیاں منجھیاں ڈگی چوں کڈھیندے پئے ہیں۔ سویرے ڈگی چھوڑیاں ہاسے تے ہݨ کڈھیندے پئے ہیں۔ ہݨ گھاہ the time تھی ڳیا، گھاہ گھتیندے ہیں۔ تساں ساݙے نال رہسو۔ تساں ݙیکھ سڳدے ہو، مجاہد بھرا گھاہ چائی ویندن، ݙیکھو۔ جی ویورو، اساں بڑیاں مشکلاں توں نا گھر پہنچ آئے ہیں۔ اللہ خیر کیتے، رشکہ ساݙا کلٹی تھیندا تھیندا بچ ڳئے۔ تساں ݙیکھو، امباں دی پنیری آ ڳئی ہے، زاہد بھائی تے پرویز بھائی تے عقیل بھائی تے پیر فضل شاہ۔ ڈرائیور ہیں رشکے دے، پیر فضل شاہ۔ جی دوستو، اساں لہا گھدی ہے پنیری، آخری ٻوٹا ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، کافی وزنی ہے، زاہد بھائی کوں چویندا نہیں پیا ہوندا گملا۔ ماشاءاللہ پنیری دے کافی ٻوٹے ہن، انہاں کوں لہیسوں ہݨ اساں، تساں ساݙے نال جڑے رہسو۔ جی دوستو، اساں ہݨ فرشا رشکہ چلیندے پئے ہیں، تساں ݙیکھو، ساݙے نال رہسو۔ پرویز بھائی پیر سید کوں مزدوری ݙیندے پئن، پتہ نہیں کیا آہدن بھئی، تھوڑی نہ ہووے شالا، پٹرول ہی مہانگا ہے نا اڄ کل۔ جی ویورو، اساں پنیری دا آغاز کریندے پئے ہیں، امباں دی پنیری گھن کے آئے ہیں، ہݨ کھݙا مریندے پئے ہیں، تساں ساݙے نال رہسو۔ جی ویورو، کھݙا اساں ریڈی کر گھدا ہے، ہݨ ایں دے اندر پاݨی سٹیسوں، ولا ایں دے نال جیڑھا شاپر لڳوایا ہے گھمرے دے نال، ایں کوں کپیسوں چھری نال، تے ولا اساں پودا تہاکوں رہاوݨ دا طریقہ ݙس ݙتا ہے۔ تساں ساݙے نال رہسو مکمل ویڈیو ݙیکھݨ کیتے۔ جی ویورو، اساں پاݨی سٹیندے پئے ہیں، کم سے کم ہک بالٹی پاݨی دی سٹݨی چاہیدی ہے پودے تلے رہاوݨ توں پہلے۔ جی ویورو، مجاہد بھائی پودا رکھ ݙتا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، ایندے آسوں پاسوں مٹی پیسوں۔ مکمل ویڈیو تساں ݙیکھݨ کیتے ساݙے نال رہسو۔ جی ویورو، اساں پودا مکمل طریقے تہاکوں ݙسیا رہاوݨ دا طریقہ، تہاݙے سامݨے اساں پودا رہا ݙتا ہے۔ ہݨ انہاں کوں بعد ہی پاݨی لڳا ویسی۔ جی ویورو، اڄ دی ویڈیو کریندے پئے ہیں اینڈ۔ تساں ساکوں دعاواں یاد رکھݨا ہے۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ اللہ دے حوالے۔